ایں جاہ دے اتے او بندے کوں فائر لڳے جیڑھا فانی دنیا توں رخصت تھی چکے۔ مدرسے دے اندر لڑائی جھڳڑا جو تھئے نا، ایویں لڑائی جھڳڑا کریندے کریندے ایویں آن کنی ٻاہروں نکتن۔ کل ڈیرہ غازی خان تھاݨہ دراما دی حدود چاہ سمندری آل دے اتے ہک خوفناک واقعہ پیش آئے، جیندے اچ فیصلے دے دوران ہک شخص قتل تھی ڳئے۔ اصل وجوہات کیا ہئی، کیا معاملہ بݨیے، اے تہاکوں تھوڑی دیر تک آگاہ کریندے ہیں، لیکن او جیڑھا شخص قتل تھی چکے، اساں ویندے ہیں، انہیں دا نماز جنازہ ٹائم تھیا پئے، نماز جنازہ ادا کریندے ہیں، اوں توں بعد تہاکوں ساری ہک تفصیل کنی آگاہ کریندے ہیں۔ اے ساݙے علاقے دے اندر پہلی دفعہ اے خوفناک واقعہ پیش آئے، جیندے اچ معززین ہی موجود ہن۔ لیکن اے ساری تفصیل کیا ہے، نماز جنازہ ادا کر گھنوں، اوں توں بعد تہاکوں ساری تفصیل ݙیندے ہیں۔ مدرسہ امیر حمزہ چاہ نواں سمندری آلا کل ہیں جاہ تے واقعہ تھئے، ہیں مدرسے دے اندر۔ نماز جنازہ ادا کر گھدے سے اور اساں دعا کریندے ہیں کہ اللہ پاک مرحوم دی بے حساب بخشش اور مغفرت فرماوے۔ اساں تہاکوں اے آگاہ کروں، اے واقعہ، اے وقوعہ آخر تھیا کیویں ہے؟ ہݨ میں ایں ٹائم موجود ہاں ٹھیڑی دے نزدیک اندر چاہ سمندری آلا قاری اسماعیل قریشی دے مدرسے دے اندر۔ اے مدرسہ ہے سامݨے، ٹھیک ہے۔ کل اتھائیں آ فیصلہ۔ علاقے دے معززین ہی موجود ہن، لیکن ہک طرف ہئی موچی پارٹی تے ٻی طرف ہئی زغلانی پارٹی۔ انہیں دے آپت دے کوئی پہلے جھیڑے جھڳڑے ہن، لیکن علاقے دے جیڑھے معززین ہن، انہیں آکھے بھئی جھیڑے جھڳڑے دی بجائے انہیں دا فیصلہ کیتا ونڄے، انہیں دی صلح کرائی ونڄے۔ او کل ݙوہیں پارٹیاں ہیں مسجد دے اندر صلح واسطے آئن۔ لیکن لڑائی جھڳڑا انہیں دا پتہ کیویں تھئے؟ علاقے دے معززین ہی ٻیٹھے رہ ڳئن اور اے ݙوہیں پارٹیاں ہن۔ توں توں میں میں تھئی ہے، جینی وجہ کنی ہتھائیں شرارت ہیݙو کنی مدرسے دے اندر کھڑی تھئی ہے۔ ݙوہیں آپت جیڑھا پارٹیاں ہن، ݙوہیں دا لڑائی جھڳڑا ہاتھا پائی تھی ڳئی ہے۔ سلھاں کیا تے پھٹیاں وغیرہ جیڑھے مسجد دے ہن، او چا کنی ہک ٻئے نال ہاتھا پائی۔ ول ہݨ اے جیڑھا بندہ اے فوت تھی ڳئے، اے کیویں تھئے؟ ہݨ اے کوئی پتہ کائنی بھئی اے موچی پارٹی یا زغلانی پارٹی انہیں دے ہتھوں فائرنگ نال ہلاک تھئے یا کہیں ٻئے دے، کوئی پتہ کائنی۔ بہرحال اساں ایہو نوجوان نسل کوں ریکویسٹ کریسوں، اگر لڑائی جھڳڑا تھی ویندے یا کجھ تھی ویندے، کوشش کرو، کوشش کرو اوکوں ودھاوݨ دی بجائے گھٹاؤ۔ علاقے دے معززین کوں جمع کر کنی صلح کر گھنو، صلح کیونکہ ہک اچھی شے ہے۔ ہݨ لڑائیاں جھڳڑا کہیں ٻنے دا وچ پیش ہودا ٻیا ڳئے۔ ایہو مدرسہ ہا تے کل عصر توں بعد دا پروگرام ہئی فیصلے دا، لیکن او ݙوہیں پارٹیاں اوویں ݙوہیں ہن پیاں، لیکن وچ پیش ہودا ٻیا ڳئے۔ اللہ تعالیٰ انہیں بے حساب بخشش اور مغفرت فرماوے، اور انہیں کوں جتھاں یعنی کہ فائرنگ تھئی ہے، انہیں کوں جتھاں گولی لڳی ہے، انہیں دا سڑک دے اتے خون ہی پئے تہاکوں اوہی ݙکھیندے ہیں۔ سامݨے اے ہے مدرسہ، اور اے مدرسے دے اندر لڑائی جھڳڑا جو تھئے نا، ایویں لڑائی جھڳڑا کریندے کریندے ایویں آن کنی ٻاہروں نکتن۔ اتھوں آ کنی ایں جاہ دے اتے او بندے کوں فائر لڳے جیڑھا ایں فانی دنیا توں رخصت تھی چکے، کیونکہ او پارٹی کوں چھڑویندا ودا ہا، لیکن چھڑواوݨ دے دوران اوکوں فائر لڳے اور اے انہیں دا خون ہی تساں ݙیکھ سڳدے وے روڈ تے لڳا پئے۔ او جینی وجہ کنی ایں فانی دنیا توں رخصت تھی چکے۔ اساں نوجوان نسل کوں ایہو گزارش کریندے ہیں، کوشش کیتا کرو، کوشش کیتا کرو، تھوڑی کوں تھوڑا کیتا کرو۔ لڑائی جھڳڑے ٻئے دے وچ وچ ہودا ٻیا لڳا ڳئے۔ ایں شے کنی کوشش کیتا کرو، خدارا، خدارا بچو۔